پترے چیرے ڳئن۔ اچھا۔ کݨکاں چھٹیاں ڳئن، برسین دے چوٹیاں نیویاں ڳئن، اوئے ہوئے۔ فصل بھوڳاں بھنائی کھڑن۔ کݨکاں ختم تھی ڳئن، سورج مکھیاں ختم تھی ڳئن، کݨکاں گنجیاں تھی ڳئن، اتوں سٹے انہاں دے ختم تھی ڳئن۔ تاں مزید دعا کریسو کہ اللہ۔ السلام علیکم جی، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرنا سارے دوست خیر خیریت نال ہوسن اور الحمدللہ اساں خیر خیریت نال ہیں۔ اور وعدے دے مطابق تہاکوں رات ݙسایا پچھلے ولاگ وچ کہ اڄ جلسہ ہوسی ساݙے کول ٻہوں وݙا، اور کزن بھائی دوست سارے اس ٹائم موجود ہیں اور ہݨ روانہ تھیندے پئے، تساں نال نال راہوݨے، سارا ماحول شیئر کریسوں۔ چلو ویورز، اے چیک کرو سارا ماحول، اور کافی عوام ویندی پئی ہے، اور اڄ کافی جگہ تے لنگر وی ہوسی۔ اتھاں ساݙی وستی چ تقریباً ہر جگہ تے لنگر ہوندا ہے، پوری وستی چ۔ ݙیہدے پئے ہوسو کاں وغیرہ تے سارا ماحول۔ تاں مزید اتھائیں ڄل کے تہاکوں ݙکھیسوں۔ فوٹو بݨیندے وے۔ میں بݨاواں؟ ہیں؟ ہاں، توں بݨا، توں۔ اچھا، اور تیرے موبائل تے بݨاواں اپݨے تے؟ اپݨے تے بݨا دے۔ ویور، ساݙے کول فصلاں وی، گندم دی فصل ماشاءاللہ تیار تھی چکی ہے۔ اے چیک کر سڳدے ہو، بالکل کݨک پیلی تھی ڳئی ہے ہݨ۔ بھائی میں ہفتہ کھن دیر ہوسی، وت ایندی کٹائی شروع تھی ویسی۔ حال پہلے بھوں وی عوام دے پئین زمیناں دے وچ، اور ݙوجھی کݨک وی آ ڳئی ماشاءاللہ۔ Welcome back viewers, کل ویڈیو ناسے بݨا سڳے، مجلس دا ماحول ہا، تہاݙے نال ماحول شیئر ناسے کر سڳے۔ اور اڄ ساݙے کول ٻہوں زیادہ بارش ہے اور ژالہ بارش تھئے، نیناواں آئے۔ تے کجھ بھائی ہیں، بھائی جان، تہاݙے علاقے چ بارش ہے یا کوئنا؟ جی لالا، آئی ہے، واقعی آئی ہے۔ ٹوبڑے بھرے پن لالا، نیناواں۔ ویورز، ٻہوں نیناواں آئے اور میں فوٹو نال لا ݙیساں تو میں اس ٹائم ویڈیو نہ بݨا سڳا اور ٻہوں ہی نقصان تھئے، کݨکاں تاں ڈھہ ڳئین۔ اور اے تساں ݙیکھو ماحول سارا، پترے وغیرہ سارے ڈھٹھے پئن۔ تاں دعا کریسو کہ اللہ پاک رحم کرے۔ اور ٻہوں ہی وݙا وݙا نیناواں ہا کہ برداشت توں تقریباً اتنے اتنے نیناویں دے روڑے ہن۔ میں فوٹو نال لا ݙیساں، تساں ضرور ݙیکھسو اور دعا کریسو کہ اللہ پاک رحم فرماوے۔ تساں ݙساؤ بھائی جان، نیناواں کیویں؟ ٻہوں وݙا نیناواں۔ ٻہوں وݙا نیناواں ہے یار، یقین کرو، میں فوٹو لیساں تساں ضرور ݙکھائے۔ ویورز، بارش ہی ٻہوں زیادہ ہے، اے چیک کرو نا، سارا روڈاں تے پاݨی ہے۔ سارے پترے وغیرہ وی جھݨ ڳئے نیندے، سارے، اتنا غضب دا نیناواں آئے۔ یقیناً ویور تساں فوٹو ݙیکھ گھدے ہوسن، چیک کر گھدا ہوسی، ٻہوں ہی غضب دا نیناواں آئے۔ اور دیواراں دا ایویں پتہ لڳدا، چھت دا ایویں پتہ لڳدا کہ ٹائلاں جیویں ترٹدیاں ہوون۔ ایݙا ایݙا نیناواں، یقین کرو تہاکوں فوٹو تے ݙسدا پیا ہوسی۔ تاں دعا کریسو ڈھیر ساری، اللہ پاک فصلاں بچا گھنے، مزید اس توں زیادہ اڳاں نہ آوے۔ اور ویورز، میݙی وی طبیعت خراب رہ ڳئی، میکوں اڄ بوتلاں لڳدیاں رہن، ٹیکے لڳدے رہن، اوہی میں فوٹو ݙے ݙیساں، میں ویڈیو کونی بݨائی، تساں آکھسو یار پتہ نہیں کوڑ مریندا ٻیٹھے، تو میں فوٹو ݙے ݙیساں، ضرور ݙیکھسو اور دعا کریسو، انشاءاللہ وت اچھے اچھے ولاگ گھن کے آسوں۔ تساں تہاکوں تے لڳدا پیا جیویں تے ترمدی رہی ہووے، لیکن الحمدللہ میݙی دکان ترمدی کونی، کیونکہ ایندی چھت بالکل پکی ہے۔ چیک کرو، کنہوں وی نہیں ترمدی، صرف اس جگہ توں شٹل دے اتوں پاݨی ڈھاندے اس کاؤنٹر دے اتے، یا میں کپڑے نال صاف کر ݙتا ہے، باقی الحمدللہ کتھوں وی نہیں ترمدی۔ چیک کرو، کلیئر ہے۔ مرشد صاحب، مرشد ہے کھڑن ساݙے کول، ثمر شاہ صاحب۔ ثمر شاہ سݨا، اڄ نیناواں کیویں ہے؟ نیناواں سئیں سارا ٻہوں کیتی ہے۔ اچھا۔ تے لہذا اساں اڄڑ ڳئے ہیں۔ اوئے ہوئے۔ اچھا، کݨکاں بچین مرشد کونا؟ کݨکاں دی سئیں۔ اے جیڑھی شاہ صاحب ہوݨ دی اے سورج مکھی نا، اے مرجھا ڳئی، ایندے پترے تلے ڈھہ ڳئے۔ ٻہوں نقصان تھئے۔ ہاں، کیا تھیا ہے؟ اے سر جی، ایہو تھئے، پترے چیرے ڳئے۔ اچھا۔ کݨکاں چھٹیاں ڳئن، برسین دے چوٹیاں نیویاں ڳئن، اوئے ہوئے۔ فصل بھوڳاں بھنائی کھڑن۔ اوئے ہوئے۔ بھنڈیاں جیڑھے ہن لتاں اتاں کیتی ڳئیاں۔ اوئے ہوئے۔ ویورز، نقصان سݨدے پئے وے، کتنا نقصان تھئے۔ تاں اللہ پاک چنڳائی کرے، انشاءاللہ دعا کریسوں مزید وی۔ تسیں دعا کرے کہ اللہ پاک مزید ایندے توں امان ݙے چا۔ کیویں مرشد؟ اے ایویں ہے سر، ایویں۔ اچھا ویورز، ہک میں ویڈیو لیندا پیا نیناوے آلی، ہک دوست ہے میݙا نویں موڑ توں، سجاد بھی شاید تساں لوگ ڄاݨدے وی ہوسو۔ انہاں میکوں آکھیا کہ یار، اے ویڈیو میں تیݙو سینڈ کریندا پیاں اور عوام کوں ݙکھا، اپݨے ویورز نال شیئر کر۔ میݙے کول تاں اس ٹائم موبائل ہے ہی کونا، میں ویڈیو بݨائی کونی، تاں اے اوں میݙو نیناوے آلی ویڈیو سینڈ کیتی ہے اور میں تہاݙے نال شیئر کیتی ہے، لڳی کھڑے تساں ݙٹھی ہوسی۔ تاں دعا کریسو کہ اللہ پاک امان ݙیوے، ٻہوں سارے نقصانات تھین، سݨدے پئے وے، ہر بندہ ایہا ڳالھ پٹیندا پئے۔ کݨکاں ختم تھی ڳئن، سورج مکھیاں ختم تھی ڳئن، کݨکاں گنجیاں تھی ڳئن، اتوں سٹے انہاں دے ختم تھی ڳئن۔ تاں مزید دعا کریسو کہ اللہ پاک امان ݙیوے۔ اے ویڈیو وی ضرور ݙیکھسو، میں نال لا ݙتی ہے۔ اور ویور اپݨی دعاواں زیادہ تر اپݨے دوستاں نال شیئر کریسو تاکہ دعاواں ملن اور اللہ پاک ایں نیناوے کوں ٹالے اور ڈھیر ساریاں دعائیں کریسو۔ ویور اتھائیں کرینے ایں افسوسناک ویڈیو دا اینڈ، کیونکہ اڄ ٻہوں ہی مشکل وقت ہے اور ٻہوں ہی وݙا نیناوا ہے اور ایں افسردگی نال ویڈیو دا اینڈ کرینے اور وت انشاءاللہ ملسوں نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔ ڈھیر ساریاں دعائیں کریسو کہ اللہ پاک معافی ݙیوے اور نقصانات تھیوݨ توں بچ ونڄن۔ ڈھیر ساریاں دعائیں کریسو۔ ایں بیڈ نیوز نال ویڈیو دا اینڈ کرینے اور وت انشاءاللہ ملسوں نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ، بائے۔